پرينء جي زيارت، شفاعت ۽ شل پاڙو نصيب هجي. محترم جاويد جتوئي صاحب پنهنجي والد مرحوم حاجي قمر الدين رحمة الله عليه جي ايصال ثواب جي لاء هيء محفل سجائي آ. الله ڪريم ان مرحوم جي قبر کي جنت جو باغيچو بڻائي. الله ان جي درجن کي بلند فرمائي ۽ هن دربار سيد احمد شاهه بخاري رحمة الله عليه جي قبرستان ۾ جيڪي به مدفون آهن الله تعالي هر قبر ۾ نور ۽ سرور داخل فرمائي. حاجي قمر الدين مرحوم جي ٻچڙن فقير جاويد احمد، فقير غلام ۽ فقير فهد جتوئي الله تعالي انهن کي به صالح ۽ سدورو بنائي. الله تعالي انهن جي اهل عيال کي رزق جي ڪشادگي ۽ دنيا آخرت جون عزتون عطا فرمائي. ۽ جيڪي توهان محبت منجهان حاضر ٿيا آهيو، الله ڪريم توهان سڀني جي من جون مرادون پوريون فرمائي. هن محفل جو عنوان آهي خوف خدا. الله جي پاڪ ڪلام منجهان متعدد جاين تان جيڪي الفاظ قرآني هن فقير تلاوت ڪيا، انهن ۾ الله عز وجل ارشاد فرمايو، واما من خاف مقام ربه، ۽ پر اهو ماڻهو جيڪو ڊنو پنهنجي پالڻهار جي سامهون بيهڻ کان، پنهنجي رب جي سامهون بيهڻ کان ڊنو، ونهي النفس عن الهويٰ، ۽ پنهنجي نفس کي سڌن کان روڪيائين، فإن الجنة هي المأويٰ، پوء ان جي پڪي پختي جاء جنت جي اندر. نه چيو سبحان الله. سبحان الله. جيڪو ماڻهو ان ڳالهه کان ڊنو ته مان پنهنجي الله جي اڳيان پيش ٿيندس، پنهنجي رب جي حضوري ۾ پيش ٿيندس، ان پيشي جو تصور ڪري، الله جي حضوري ۾ پيش ٿيڻ جو تصور ڪري، پنهنجي نفس کي گناهن کان روڪي، نفساني سڌن کان، هواء نفس کان، سفاهت نفس کان، براين کان، بي حيائين کان پنهنجو پاڻ کي روڪيائين. قرآن جو اعلان آ، فإن الجنة هي المأويٰ، پوء بيشڪ ان ڳالهه ۾ ڪو شڪ شبهو ناهي ته انهي جو ٺڪاڻو، انهي جي رهائش جي پڪي پختي جاء. سبحان الله. جنت آ. ڪهڙي جاء آ؟ ڳالهايو ڪهڙي جاء آ؟ جنت. ۽ سوره رحمان جا جيڪي لفظ هن فقير تلاوت ڪيا، ولمن خاف مقام ربه، ۽ واسطي ان ماڻهو جي جيڪو ڊنو پنهنجي رب جي سامهون بيهڻ کان، الله جي سامهون پيش ٿيڻ کان ڊنو، بس ان ڊڄڻ واري، ان خوف خدا رکڻ واري جي لاء رب ٿو فرمائي ته ٻه باغ آهن. ولمن خاف مقام ربه جنتان، ٻه باغ آهن. گهڻا باغ آهن؟ ٻه باغ آهن. لمن خاف، جيڪو ماڻهو ڊنو، خوف رکيائين، خشيت رکيائين، ڇا جي؟ مقام ربه، الله جي سامهون پيش ٿيڻ کان. ڀائيو ڳالهائڻ بند ڪيو، هنن کي ٽنگن ۾ سوايو پاڻي آهي، اهي ويهندا ڪونه. اڄ ڏسون ته توهان ٿا ٿڪايو مون کي يا مان ٿو توهان کي ٿڪايان. ڀلي بيٺل بيٺا هجو، نه ويهو، مان به ڇڏيندوسانو ڪونه. ٻيٽي ۾ اچڻ ٿئي ٿو قسمت سانگي منهنجو. مقام الله جي سامهون بيهڻ. پٽ، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته اسان سڀني کي الله جي سامهون بيهڻو پوندو، الله جي حضوري ۾ بيهڻو پوندو. احڪم الحاڪمين، رب العالمين، واحد القهار، ذوالجلال والاڪرام، جبار، قهار، ان رب جي حضوري ۾ اسان مان هر هڪ کي پيش ٿيڻو آهي، الله جي سامهون حاضر ٿيڻو آهي. ۽ پوء امام طبري روايت آڻي ٿو، ان قرآن جي آيت جو تفسير ڪندي طبري لکي ٿو ته مقام جا مراد ڇا آهي؟ هڪڙي ماڻهو گناهه جو ارادو ڪيو، چوري جو ارادو ڪيائين، زنا جو ارادو ڪيائين، شراب پيئڻ جو ارادو ڪيائين، پر پوء دل ۾ اها ڳالهه سوچيائين ته مان پنهنجي الله جي اڳيان پيش ٿيندس، پنهنجي رب جي بارگاهه ۾ پيش ٿيندس. جڏهن اهو تصور اچي ويس، جڏهن ان الله جي حضوري جي تصور ۾ رب جي حاضري جو خيال من ۾ اچي ويس، ان وقت ۾ گناهه کان رڪجي ويو، برائي کان رڪجي ويو، ان جا کڄندڙ پير رڪجي ويا، ڳالهائيندڙ زبان رڪجي وئي، بي حيائي ڏي وڌندڙ وکون رڪجي ويون، ڇا جي ڪري؟ مقام ربه، پنهنجي رب جي حضوري جو ڊپ، خدا جي بارگاهه ۾ حاضري جو خوف ان کي گناهن کان روڪي بيٺو. بس ايتري ڳالهه آ، گناهه کان رڪجي ويو. رب ٿو فرمائي، جنتان، ان جي لاء ٻه باغ آهن جنت جا. وري به چئو سبحان الله. سبحان الله. پٽ قابل توجه ڳالهه آ. هن لفظن ۾ حالانڪ سڄي قرآن ۾ اعمال صالحه جو ذڪر آ، ساري قرآن ۾ نماز پڙهو، روزو رکو، ذڪر ڪيو، تهجد پڙهو، خير ڪيو، خيرات ڪيو، حج ڪيو، زڪوات ڏيو، اهي سڀ احڪام قرآن ۾ آهن، پر هن الفاظن جي اندر ڪنهن به عبادت جو ذڪر ناهي، ڪنهن بندگي جو ذڪر ناهي. رب ٿو فرمائي، منهنجي خوف ۾، منهنجي حاضري جي ڊپ کان جيڪو ڊنو ۽ رڳي گناهه کان پاڻ کي روڪيائين، برائي کان رڪجي ويو. اڃا ان جي وک عبادت ۾ نه کڄي آ، مسجد ڏي نه ويو آ، بيت الله ڏي نه ويو آ، اڃا حج جي لاء نه ويو آ، عمري جي لاء نه نڪتو آ، مديني واري سائين جي ديدار جي لاء نه نڪتو آ، اڃا خير نه ڪيائين، خيرات نه ڪيائين، بس ان جا وڌندڙ قدم گناهه کان رڪجي ويا. جنتان. سبحان الله. ٻن جنتن جو مالڪ بڻجي ويو. ٻن باغن جو مالڪ. نه چيو سبحان الله. سبحان الله. توهان کي خبر ناهي ته ان جنتان آهن ڇا، جنهن جي ڪري توهان ڪڇو ئي نٿا. مان وضاحت ٿو ڪيان، پوء ڏس ڪيئن ٿو وات ڦاڙي چوين سبحان الله. سبحان الله. اهي جنتان آهن ڇا؟ تثنيه جو صيغو آهي، ٻه جنتون، ٻه باغ، ٻه بهشت. سبحان الله. اهي جنتون ڇا هونديون؟ طبري روايت آڻي ٿو ته هڪڙي جنت سون جي هوندي، ٻي جنت چانديء جي هوندي. سبحان الله، سبحان الله. او جت ٻڌي تقرير. مولوي صاحب چيو جي جنت مل سگهي نماز پڙهو جنت ۾. هن جي گهر واري جو نه ڪو نالو جنت هيو. اوهان نالا رکندا آهن نه؟ مائي جو نالو جنت. مائي هجي ڪارڙي، شڪل جي سادڙي. مولوي صاحب تقرير جنت ههڙي، جنت ههڙي، جنت ههڙي، جت ويٺو ٻڌي. آخر مولوي صاحب اها جنت ڪيئن هوسي؟ بابا جنت قرآن ۾ لکي پئي آهي، جي ميڏي زال تهڙي هوسي ته مين ايڪڙون ايوين چڱا. اها جت واري جنت نه، هوء جنت آ جيڪا هڪڙي جنت سون جي آ، ٻي جنت چانديء جي آ. سبحان الله. اڳتي رب ٿو فرمائي، فبأي آلاء ربڪما تڪذبان، اي جنو، اي انسانو، پوء توهان پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ سبحان الله. اهي جنتون مون رب انهن ٻانهن جي لاء ٺاهي ڇڏيون آهن، جيڪي گناهن کان رڪجي ويا، براين کان پنهنجو پاڻ کي روڪيائون، بي حيائين کان، گنداين کان، بي فرمانين کان، الله جي حڪم عدولي کان، الله جي حڪمن جي ڀڃڪڙي کان جن پنهنجو پاڻ کي روڪيو آ، انهن جي لاء مون رب ٻه جنتون ٺاهي تيار ڪيون. سبحان الله. تو صلي الله عليڪ يا يا رسول الله. جيتري جماعت آهي اوترو آواز نه آهي، سڀئي گڏجي چئو صلي الله يا رسول الله. وسلم عليك يا. اڃا محبت سان چئو صلي الله عليك يا رسول الله. اڄ تنهنجي هن صلات جي جهونگار تي سائين احمد شاهه به خوش ٿو ٿئي پيو، هي مقام وارا به نڪري آيا اٿئي، انهن جا روح به آيا آهن قرآن ٻڌڻ جي لاءِ. اڄ جيترا توهان ٻيٽي ۾ ويٺا آهيو ايترا ملائڪ به اچي ويا اٿو. سبحان. رڳي ملائڪ نه پر ايترا جن به اچي ويا آهن. رب ٿو فرمائي فبأي آلاء ربڪما تڪذبان. ڪما تثنيي جو صيغو آ، تثنيي جو ضمير آ. ڪما مجا مراد انسان ۽ جن ٻئي قومون آهن، ٻئي ثقلان، ٻئي ڳريون مخلوق. الله تعاليٰ انسانن سان به مخاطب آ، جنن سان به مخاطب آ. اي جنو، اي انسانو، توهان پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ مون رب توهان جي لاءِ سبحان الله. او جنو، او انسانو، رڳي گناهن کان رڪجو، براين کان رڪجي وڃو، بي حيائين کان رڪجي وڃو. مان رب توهان جي لاءِ بهشت جا ٺاهي تيار ڪري رکيا آهن. سبحان. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليك يا حبيب. ذواتا افنان، اهي جيڪي ٻه باغ آهن. تفصيل ٻڌو قرآن کان، جت واري جنت جي ڳالهه ٻڌئي نه، هاڻي وري الله واري جنت جي ڳالهه ٻڌ. رب ٿو فرمائي ذواتا افنان، اهي جيڪي ٻه باغ آهن. افنان منجهان مراد آهي الوان، اهي باغ رنگ برنگي باغ آهن. يا ٻي معنيٰ افنان منجهان مراد اغصان آ، اغصان غصن جو جمع آ، غصن معنيٰ ٽاري، اهي باغ گهڻين ٽارين وارا آهن، هڪڙي وڻ ۾ گهڻا گهڻا ٽار آهن. سبحان الله. پر تنهنجي وڻن ۾ ٻير جو وڻ هوندو ته رڳي ٻير جون ٽاريون نڪرنديون، جيڪڏهن صوف جو وڻ هوندو صوف جون ٽاريون نڪرنديون، جيڪڏهن انگور جو بيل هوندي ته انگور جا جهڳٽا نڪرندا، پر اهي اغصان، اهي ٽاريون اهڙيون آهن، اهي ذواتا افنان رنگ برنگي وڻ آهن. هڪڙو وڻ آ، هيڏو ڏاڙهون بيٺا آهن، هيڏو صوف بيٺا آهن، هيڏو انگور بيٺا آهن، هيڏو انجير بيٺا آهن، هيڏو ڪيلا بيٺا آهن. سبحان الله. رنگ اهڙا، تنهنجي گلاب جو رنگ ڳاڙهو آ ته اڇو نه هوندو، جي اڇي رنگ وارو گلاب آ ته اهو ڳاڙهو نه هوندو، موتيو اڇو آ ته موتيو ڳاڙهو نه هوندو، چمبيلي جو رنگ پنهنجو آ، رابيل جو رنگ پنهنجو آ، پر جنت جي هڪڙي هڪڙي وڻ جي اندر ڪئي ڪئي سهڻا رنگ ڀريل آهن. اهي رنگيءَ جا رنگ ڀريل آهن، چٽ ساريون منهنجي رب چٽيون آهن، انهن جون گهاٽيون گهاٽيون ڇانئون آهن. سبحان الله. تنهنجي ايئر ڪنڊيشن جي ٿڌاڻ هڪ پاسي، پر رب جي ذواتا افنان واري وڻن جي ڇانو، ٿڌڙي هير ۽ مٺا ميوا. سبحان الله. وات ته پاڻي ڪونه ٿو ڪري نه. سبحان الله، سبحان الله. واهه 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 منهنجا رب، تنهنجي قدرت ۽ ڪاريگري. اهي جنت جي اندر رب حسين جميل وڻ ٺاهيا آهن. پٽ اسان وٽ هتي ببر آ، ٻير آ، نم آ، ٽالهي آ، ها انب به آهي، پر ڪراچي ۾ وياسين، هڪڙو وڻ ڏٺوسين، چيوسين هن وڻ جي جيڪا چڪي آهي سا 70,000 رپئي جي آهي، 70,000 جي چڪي ايتري. توهان رڳي هي وڻ ڏٺا آهن، پر جيڪڏهن توهان ٻاهرين دنيا ۾ وڃو، جيڪي وڻ آهن انهن جون جيڪي ڇانئون آهن، انهن ۾ جيڪي خواص ۽ خوبيون ۽ خاصيتون آهن، عجيب آهن، عجيب آهن. اهڙا وڻ دنيا ۾ به آهن جن جا پن نه ڇڻندا آهن. هاڻي سيارو ايندو ته پن ڇڻندا. مائي ويچاري ٻهارو ڏئي ڏئي ٿڪجي پئي، چل نه گهر ۾ وڻ هجي. پوءِ اڌي ويچاري جا ٻهاري ۾ ئي عمر پوري. سبحان الله. منهنجا دوستو، اهي جنت جا وڻ آهن جو دنيا ۾ انهن جو مثال به نٿو ملي. اهڙا سهڻا وڻ، انهن ۾ ميوا، هڪڙو ميوو کائيندو چوندو اهو ميوو کاوان، وڃڻ پٽڻ ضرورت نه پوندي، رڳي خيال ڪندو ٽاريون اڳيون اچي هيئن بيهنديون. سبحان الله. ها هڪڙو ميوو پٽي کائيندو، مثال صوف کاڌئي، صوف کاڌئي، وري ٻيو صوف کائيندو ته پهرين جو مزو وسري ويندس، چوندو واهه جو هن ۾ مزو آهي. وري جي ٽيون ميوو کائيندو ته سبحان الله، ٻئي ۾ ته اوهڙو مزو هيو ئي ڪونه جيڪو هن ٽئين ۾ آهي. وري جي چوٿون کائيندو ته ٽيون وسري ويندس، جي پنجون کائيندو ته چوٿون وسري ويندس. هر ميوي جو ايندڙ ميوي جو لذت ۽ مزو پهرين کان وڌيڪ هوندو، اڻ کٽ مزو هوندو. سبحان الله. گهاٽيون گهاٽيون ڇانئون هونديون، پوءِ جيڏي مهل هوا لڳندي، ٿڌڙي هير لڳندي، تنهنجي ايئر ڪنڊيشن جي ٿڌاڻ کان به وڻندڙ ٿڌي هير لڳندي ته پنن ۾ سرڪاٽ ٿيندو. ۾. سرڪاٽ ٿيندو آ، آواز ٿيندو آ، جيڏي مهل پن چرندا ته انهن منجهان مٺو مٺو الله جي توحيد جو آواز ۽ سهڻي نبي جي نعت نڪرندي. سبحان الله. ها هتي ته سائين ڇيڄون ۽ چمڪا ۽ دول ڌڪڙ ٿو ٻڌين. سائين فرمائن ٿا ته اهي ڳائڻ ۽ وڄائڻ ماڻهو جي دلين ۾ نفاق جا سلا ڄمائيندا آهن، نفاق منافقت پيدا ڪندا آهن. هي جيڪو ڳائڻ آ، ڪو شمن جو ڳائڻ جو شوقين، ڪو جلال چانڊيي جو شوقين، ڪو ڪهڙي فنڪار جو شوقين، ڪنهن کي ڪهڙي عورت جو آواز وڻي، انهي جي ٻڌڻ سان دل ميري ٿيندي آ، دل ڪٽبي آ، ڪاري ٿيندي آ، پر جنت جي اندر جيڪي مٺا مٺا آلاپ ايندا، نبي جون نعتون ٿينديون، الله جي توحيد ۽ رب جو حمد جو آواز ايندو. سبحان الله. دماغ ٺري پوندو، اکيون ٿڌيون ٿي پونديون، دل سرور ۾ مزي ۾ اچي ويندي. سبحان الله. پوء رب ٿو فرمائي، فبأي آلاء ربڪما تڪذبان، او منهنجا ٻانها، پوء توهان پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ سبحان الله. اهي وڻ، اهي ڇانئون، اهي مزيدار ميوا مون رب توهان جي لاء ٺاهيا آهن. ڪنهن جي لاء ٺاهيا آهن؟ او اهي جن گناهن کان پاڻ کي روڪيو. سبحان الله. پٽ هاڻي سڄو تفصيل رڳي انهي هڪڙي شيء جو ٿو هلي، غور سان ٻڌندا هلجو. ڪنهن جي لاء؟ ولمن خاف مقام ربه، جنهن ماڻهو الله کان ڊڄندي، خدا جي حضوري ۾ بيهڻ جي خوف کان ڊڄندي پاڻ کي گناهه کان بچايو آ، هي انهي جي لاء نعمتون آهن جيڪي رب قرآن ۾ ڳڻايون آهن. رب ٿو فرمائي، فيهما عينان تجريان، انهن ٻن باغن جي اندر ٻه هڪڙا چشما مون وهائي ڇڏيا آهن. سبحان الله. جنت جي ڳالهه نه ٿي وڻيو ڇا؟ سبحان الله. عينان ٻه چشما آهن، تجريان جيڪي وهن ٿا، جاري ٿيل آهن. هڪڙو چشمو آ جنهن جو نالو آ تسنيم، ٻيو چشمو آ جنهن جو نالو آ سلسبيل. سبحان الله. دنيا جا پاڻي به پيتا اٿئي. هاڻي ڊاڪٽرن چيو آ ته پاڪستان ۾ 60% ماڻهن کي سائي وٺي وئي آ، 60%. ڪاري سائي، هيپاٽائٽس بي، هيپاٽائٽس سي بيماري وٺي وئي آ. ڇا جي ڪري؟ بنيادي سبب آ جو پاڻي صحيح ڪونه ٿو ملي، پاڻي صحيح ڪونه ٿو ملي. هڪڙو ته هي جيڪو زلزلو آيو هو نه ڪجهه سال اڳ ۾، هتي به جهٽڪا آيا. انهي زلزلي کان پوء جر به مٽجي ويا آهن ۽ سينکي جو اثر ظاهر ٿيو آهي پاڻي ۾، سينکي جو مٺو زهر ۽ پاڻي جيڪي واٽرن ۾ وهي ٿا اچن يا جيڪي اسان جي پيئڻ جا پاڻي آهن، پاڻي صحيح ڪونهن ڪي، ان جي ڪري هي جيڪي هيپاٽائٽس جون بيماريون پيدا ٿيون آهن، ڪئين قسمن جون بيماريون، سبب پاڻي خراب آ. ٻيٽي وارا هڪڙو ڪم ڪيو، جيڏي مهل پاڻي پيئو ته گهر واري کي چئو ته ٽهڪ آهي پاڻي، ٿي سگهي پنهنجي صحت جي لاء ڪيو ٿا، ضروري فرض ڪونهي، پر صحت جي لاء سٺي شيء آ. پاڻي صبح جو هڪڙو پنهنجو ديڳڙو وڏو ٻڙڪائي گرم ٿي وڃي، ٽهڪي وڃي، پوء ان کي ٺاري ڇاڻي رکي ڇڏيو، سڄو ڏينهن پيا پيئو. فرجون گهر ۾ پيون آهن. ميهڙ جو هڪڙو ماڻهو پيو چوي، چيسين هاڻي جڏهن ڪر فرجون آيون نه اسان شينهن ٿي ويا آهيون. واقعي شينهن ٿي وئين؟ چيسين شينهن جڏهن جانور ماريندو آهي، چنبو هڻندو آهي ته اوڏي مهل نه کائيندو آهي، ڪنو ڪري ٻئي ٽي ڏينهن تي پوء کائيندو آهي. تازو شڪار نه کائيندو آهي. سو اسان وٽ به ورجون آيون، مڇون گوشت رکي ڇڏيندا آهيون، مهيني کان پوءِ کائيندا آهيون ڪلو ڪري. سبحان الله. ها ها الله. ڳالهه سمجهو ٿا؟ پاڻي سٺو نه ملڻ جي ڪري ماڻهو بيمار ٿي رهيا آهن. منهنجا مٺا، دنيا ۾ سنڌو دريا جو پاڻي، جر جو پاڻي، نهرن جو پاڻي، مينهن جو پاڻي، واٽرن جو پاڻي، تلائن جو پاڻي، ڳڙن ۽ برفن جو پاڻي، پر جنت جي اندر تسنيم ۽ سلسبيل جو پاڻي. سبحان الله، جي هڪڙو ڍڪ پي کير کان اڇو، ماکيءَ کان مٺو، ڳڙن کان وڌيڪ شفاف، هڪڙو قطرو وات ۾ وجهي ته تنهنجو من تن جان ٺري پوي، لذت ۽ سرور ملي پوي. سبحان الله. سبحان الله. او اهي منهنجا مٺا، اهي فرجن جا رکيل پاڻي نه هوندا، ان جنتن جي اندر اهي ڪوثر ۽ تسنيم ۽ سلسبيل جا پاڻي جو جا چشما رب وهايا آهن. اهو لذيذ پاڻي رب تنهنجي لاءِ ٺاهي تيار ڪري رکيو آهي. سبحان الله. سبحان الله. جنهن مهل روزيدار روزو کوليندو آهي، هجي دادو واري ميهڙ واري گرمي، 40 هجي اونهارو، پوءِ شام جو روزي کولڻ ۾ ٻنهي سچي ٻڌايو مزو ايندو آهي يا نه ايندو آهي؟ پاڻي ۾ مزو ايندو آهي يا نه ايندو آهي؟ پاڻي وڻندو آهي. هي دنيا جا پاڻي ان جي ٽائيم تي مزو ڏيندا آهن، پر خدا جو قسم آهي، مديني واري سائين فرمايو ته جيڪڏهن هڪڙو قطرو تنهنجي چپ کي جنت جي پاڻي جو هڪڙو قطرو لڳي وڃي ته ساري زندگي وري ڪڏهن توکي اڃ نه لڳي. سبحان الله. اهڙي لذت چئي جو دنيا جا سڀ مزا توکان وسري وڃن. اهي جنت جا اهي چشما عينان تجريان، اهي ٻه چشما، ٻه باغ، ٻه چشما ٻيٽي وارا رب تنهنجي لاءِ ٺاهي ڇڏيا آهن. پر جي بيفرماني ڪيئي، وک کڻي وي گناهه ڏي، چوري ڪيئي، زوري ڪيئي، زنا ڪيئي، ته پوءِ ان بيفرمان جي لاءِ پاڻي ڪهڙو هوندو؟ حميمم غساڪا، حميمم غساڪا جا پاڻي هوندا. اهي ڇا هوندا؟ جڏهن جهنمن کي عذاب ٿيندو، انهن جي بدن مان ٽشو نڪرندو، گند نڪرندو، پوءِ نڪرندي، ان کي ٽهڪايو ويندو، ٽهڪائي ٽهڪائي ايترو ٽهڪائبو جو گرمي جي انتها کي پهچي ويندو. اهو ٽهڪندڙ پاڻي جيڏي مهل باهه ساڙيندس، بدن جلائيندس، رڙ ڪري چوندو مولا پاڻي پاڻي. رب فرمائيندو وڃو ملائڪو حميم غساڪا جو پيالو ڀري ڏيوس. جيڏي مهل پيالو ڏيندس، ٽهڪندڙ پاڻي چپ تي رکندو ته مٿيون چپ سڄي مٿي کان مٿي ٽپي ويندس، هيٺيون چپ وڃي زمين سان لڙڪندس. جيڏي مهل پاڻي جي ڳيت اندر ڏيندو ته هن جا جگر، چهرا، آنڊا، بڪيون ٽڪرا ٽڪرا ٿي الٽين ۾ ٻاهر نڪري پوندا. چوندو هاءِ گهوڙا، هي ڪهڙو پاڻي مليو، منهنجو جگر چلي ويو، منهنجو يان سڙي ويو. رب فرمائيندو ذق، چک چک، بيفرماني ڪرڻ وارا چک. دنيا ۾ وڏو عزت وارو سڏبو هئي، دنيا ۾ وڏيون ٻانهون لوڏي هلندو هئي، ڪاٽن جا ڪپڙا پائي وڏي ناز غرور سان هلندو هئي. منهنجي بيفرماني ڪري توکي شرم نه ايندو هيو، توکي حيا نه ايندو هيو. مون واحد القهار جي بي فرماني ڪندي وري اڪڙجي هلندو هئين، اڄ چکو انهي بي فرماني جو مزو. قرآن سچو آ، قرآن سچو آ. جيڏي مهل رڙ ڪندو مولا ماني بک لڳي آ، مري ويس، بک ۾ مري ويس. پٽ بک به ڏاڍي بري شيء آ. بک بڇڙو ٽول جو دانهه ديوانا ڪري. بک ڏاڍي خراب شيء آ. جڏهن گهڻي بک لڳندس، سال گذري ويندا، سڙندي سڙندي جلندي جلندي جهنم جي باهه ۾ رڙ ڪري چوندو مولا ڪجهه کاڌو ملي. دنيا ۾ سڌاسي چانور پئي کاڌم، چانورن جي ڪڙڪ ماني، ڪڻڪ جي ماني، اوڦراٽا، بسريون، لذيذ طعام پئي کاڌم، مولا ڪو ماني ڳڀو ملي. رب فرمائيندو ملائڪو وڃو ڪوڙو ٿوهر ڪنڊن وارو ڏيوس. پٽ مذاق نه سمجهجانء، مذاق نه سمجهجانء، قرآن سچو آ. ۽ ائين ناهي ته ڪا اهي ڳالهيون آهن، نه، قرآن ۾ لکيو پيو آ، نبي جي حديث بيٺي آ، بس موت آيو حساب شروع ٿي ويندو. دير ناهي، دير ناهي، زندگي ڊوڙ ۾ گذري ٿي پئي. مٺا اڄڪلهه ته زندگي ائين ٿي تڪڙي گذري جو خبر ئي نٿي پوي سال ڪيئن پورو ٿي ويو. آهي يا نه؟ آهي ڪي نه؟ او مٺا جيڏي مهل بک لڳندس رب فرمائيندو وڃو وطعاما ذا غصه، اهو طعام ٿوهر ڏيوس جيڪو ڪنڊن وارو آ. ڪڙو، ڪڙو، زهر کان وڌيڪ ڪڙو ۽ ڪنڊن وارو. جيڏي مهل اهو ٿوهر وات ۾ وجهندو، ڳيت ڏيندو ته اهي ڪنڊا ان جي نڙيء ۾ ڦاسي پوندا. پهرين ته رڙ پيو ڪري، دانهن پيو ڪري، پر هاڻي جيڏي مهل نڙيء جي اندر اهي ڪنڊا ڦاسي پوندس، نڙي بند ٿي ويندي، زبان ڳالهائڻ کان رڪجي ويندي، رڙ نه نڪري سگهندي، دانهن نه ڪري سگهندو. هوڏو چوڌاري باهه، هيڏو ڪنڊن وارو طعام ڦاٿل، ان باهه جي اندر هاڻي رڙ ڪندو ته رڙ نه نڪرندس، سڏ ڪندو ته ڪو داد فرياد ڪرڻ وارو نه ايندو. ادا ٻيٽي ۾ جيڪڏهن توکي ڪا بيماري ٿي پئي، الله پناهه ۾ رکي، ڪا تڪليف اچي وڃي، ابو ڊوڙندو ايندو، اما ڀڄندي ايندي، زال ويچارڙي پاسو ڏئي ويهندي، وڄڻو پئي هڻندي، توکي زورڙا پئي ڏيندي، خدمت پئي ڪندي، ٻچا اول گول پيا ٿيندا، پر جهنم جي اندر نه ابو هوندو، نه جيجل اما هوندي، نه قربن ڀريا ٻچا هوندا، نه ڪو مائٽ عزيز هوندا، نه يار دوست هوندا. منهنجا دوستو هاڻي رڙ به ڪري ته ڪيئن ڪري، نڙيء ۾ ڪنڊا ڦاسي پوندا، پوء اکين مان ڳوڙها وهائيندو، روئندو، روئندي روئندي اکين جو پاڻي ختم ٿي ويندو، رت جا ڳوڙها ڳاڙيندو. هڪڙو مجرم، هڪڙو ڏوهاري ايترو روئندو جو انهي جي ڳوڙهن ۾، انهي جي لڙڪن ۾ سڄي دنيا جا جهاز، ٻيڙا، ٻيڙيون هڪڙي ماڻهو جي ڳوڙهن ۾ ڇڏجن ته سڀ تري پون، ايترو روئندو. پر جي روئي رت ڦڙا ته به راڻو راضي نه ٿئي. اڄ هڪ پساهه پرين پرچائي وٺو. اڄ وقت اٿئي ٻيٽي وارا، اڄ وقت اٿئي رب کي راضي ڪرڻ جو، اڄ وقت اٿئي مالڪ کي پرچائڻ جو. چئو صلي الله عليڪ يا صلي الله عليڪ يا رسول الله. او مٺا، اڄ رب جون بي فرمانيون ٿو ڪرين، توکي ڪير چوڻ وارو ناهي، توکان ڪير پڇڻ وارو ناهي، پر ياد رکجانء رب جي پوليس تنهنجي ڪلهن تي ويٺي آ. الله به ڏسي ٿو. جي الله ڏسي ٿو. يعلم خائنة الاعين، الله تعالي اک جي خيانت کي به ڄاڻندو آ. اک جي خيانت ڇا آهي؟ حضرت ابن عباس ٿو فرمائي ته هيئن مثال گليء مان لنگهيو يا ڪنهن جي گهر ۾ ويو، پرائي عورت ڏٺئين، وري ان جو رشتيدار يا مائٽ به گڏ آ ان سان، ته پوء ڏسندو جيڏي مهل ان جي وارث منهن پرتي ڪيو ته هيئن پرائي عورت کي ڏسي وٺندو. وري ڏسي ٿو ان جو مائٽ ڏسي ٿو ته وري ڳاٽو هيڏي ڦيرائيندو. وري ڏسي ٿو ته ان جو ڪو عورت کي ڏسڻ وارو ڪونهي ته وري ٽيڏي اک سان پرائي عورت کي ڏسي وٺندو. اها آهي اک جي خيانت. رب ٿو فرمائي تو ماڻهن کان لڪي، مائي جي وارثن کان لڪي، پراوا ننگ نهاريا، ماڻهن کان لڪي پر واحد القهار ڏسئي ٿو. مان رب تنهنجي اک جي خيانت کي به ڄاڻان ٿو. وما تخفي الصدور، جيڪو تنهنجي سينن ۾ ڳالهه لڪل آ، ابي کي خبر ناهي، ادي کي خبر ناهي، چاچي مامي سوٽ ماسات کي خبر ناهي، پر مان الله کي خبر آ ته تون رات جو ڪهڙي ارادي سان نڪتو هئين، ڪاڏي وک کنيون ٿو وڃين. توکي ٻيو ڪير نه ٿو ڄاڻي پر مان رب تنهنجي، انه يعلم السرائر، مان رب ڳجها راز به ڄاڻندو آهيان. ها او مٺا، او منهنجا ادا، الله به ڏسئي ٿو، مديني وارو سائين به. مصطفيٰ کي خبر آهي، خبر آهي يا ناهي؟ جواب ڏي ته محبوب کي خبر آهي يا ناهي؟ تون ڀلي ٻيٽي ۾ هجين پر منهنجي دلبر جي گنبد خضرا مان نظر تو تائين پهچي ٿي. هتي هن مجلس ۾ هڪڙو ماڻهو ويٺو آ، مان نالو نه کڻان ٿو، هڪڙو ماڻهو ويٺو آ، ڏاڙهي ڪوڙيندو هو، مديني واري سائين جي زيارت ٿيس، سائين فرمايس ته منهنجي ڏاڙهي ڇو نه ٿو رکين؟ سبحان الله. هاڻي رکي اٿس، الله هن کي وڌيڪ توفيق ڏيندو نيڪي جي. سبحان الله. او مٺا محبوب کي خبر آ ته ڪهڙو منهنجو امتي ڏاڙهي وارو آ، ڪهڙو بي ڏاڙهيو آ. ها ڀلا هر ڪنهن کي محبوب اچي چون ڏاڙهي رکو ته پوء رکندؤ ڇا؟ مصطفيٰ جو حڪم پهتو، ان جا پيغام پهتا، حديثون پهتيون، اڃا به توهان کي حياء نٿو اچي؟ ڇا ٿا چئو؟ عمل ڪندؤ نه ڪندؤ؟ عمل ڪندؤ نه ڪندؤ؟ الله. چئو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب صلي الله عليڪ يا فيهما عينان تجريان فبأي آلاء ربڪما تڪذبان. او انهن جنتن ۾ مون رب ٻه چشما وهايا آهن، ٿڌا مٺا لذيذ وڻندڙ پاڻي. او جنؤ، اي انسانؤ، پوء پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ اهي رب توهان جي لاء نعمتون ٺاهيون آهن. او مٺا، جي اهي جنت جون نعمتون کپنئي ته گناهن کان رڪجي وڃ، براين کان رڪجي وڃ، اٿندي ويندي چئو الله فيهما من ڪل فاڪهة زوجان، انهن ٻنهي باغن جي اندر هر ميوي جا جوڙا جوڙا آهن، هر هڪ ميوو ساري ڪائنات. جنات جا ميوا ان باغن جي اندر رب توهان جي لاءِ ٺاهي تيار ڪري ڇڏيا آهن. سبحان الله. ميوا زوجان، جوڙا جوڙا، هڪڙو معروف ٻيو غير معروف، هڪڙا ڄاتل سڃاتل، ٻيا اهڙا جيڪي توهان سڃاڻو به نه، توهان ڏٺا به نه آهن، اهڙا ميوا رب ٺاهي ڇڏيا. سبحان الله. اهڙا ميوا رب توهان جي لاءِ ٺاهي تيار ڪري رکيا آهن. فبأي آلاء ربڪما تڪذبان. اي جنو، اي انسانو، پوءِ پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندو؟ چئو صلي الله عليڪ يا رسول الله. متقين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان. سبحان الله. هاي هاي قربان منهنجا رب، تنهنجي لفظن تان مان گهور وڃان. رب ٿو فرمائي ته ان جنتن جي اندر وڏا اچا وهاڻا هوندا. فرشن منجهان هڪڙي مراد وسائد يعني وهاڻا، ٻي مراد آهي فرشن منجهان بسترا گاديلا هوندا، جن جي اندر پٽ هوندو، ار وارا ريشم، مٿون هن جي ٻر هوندي، نرم ۽ ملائم بسترا هوندا، هيڏو وڏا وهاڻا هوندا، ائين ٽيڪ لڳايون. سبحان الله. چوندا آهن سائين فلاڻو ماڻهو اڄڪلهه ٽيڪيل آهي، چوندا آهن نه؟ محمد صالح ڪو چوندو محمد صالح سائين ٽيڪيل آهي، صالح ٽيڪجي وئي. سبحان چئبو آهي نه سبحان الله. ٽيڪ اٿس خدا جي مديني واري سائين جي. جنت جي اندر اهي اچا بسترا هوندا، انهن جي پاسن ۾ وهاڻا هوندا، گول تڪيا هوندا، انهن کي ٽيڪ لڳايون ويٺا هوندا، مٿون ٿڌيون ٿڌيون ڇانئون هونديون. ها مريد چوندا آهن ته پيرن جون دعائون نمن جون ڇانئون. سبحان الله. پپرن جون ڇانئون مرشد جون دعائون، پر اهي پپر نه ڪو نمو، هو جنت جا وڻ هوندا، انهن جي هيٺون گاديلا لڳل هوندا، انهن ۾ پٽ هوندو، ريشم هوندو، نرم ۽ ملائم هوندا، جيڏي مهل ويهندا ته مزن مزن ۾ هوندا. سبحان الله. بادشاهن جا تخت هڪ پاسي، پر جنتن جا اهي فروش هڪڙي پاسي. هر جنتي جنت جي اندر بادشاهه هوندو. ڇا هوندو؟ ڳالهائي ڳالهائي ڇا هوندو؟ بادشاهه هوندو. او مٺا رب ڪريم تو تنهنجي لاءِ ٻيٽي وارا، تنهنجي لاءِ رب اهي شيون ٺاهي ڇڏيون آهن. سبحان الله. او مجلس وارا، او ميهر وارا، او مصطفيٰ جي ڪلمي پڙهڻ وارا، توهان جي لاءِ رب اهي نعمتون ٺاهي ڇڏيون آهن. پوءِ رب ٿو فرمائي فبأي آلاء ربڪما تڪذبان. پوءِ جنو، اي انسانو، پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ سبحان الله. چئو صلي الله عليڪ يا رسول الله. فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان. سبحان الله. ان باغن جي اندر ڪنواريون هونديون، حورون هونديون، حورون هونديون. قاصرات الطرف، ٻئي پاسي ڏسڻ کان قاصر هونديون، پنهنجي مڙس کان سوا، پنهنجي شوهر کان سوا، پنهنجي گهوٽ کان سوا ٻئي ڪنهن ڏي اک کڻي نه ڏسنديون. سبحان الله. پٽ هيڏي ڌيان ڪجو، دنيا جي عورت اها جنتڻ عورت آ جنهن جو نڪاح پئجي ويو، شادي ٿي وئي، هاڻي پنهنجي مڙس کي پنهنجو ور سمجهي، گهر ڌڻي سمجهي، پنهنجي مڙس سان دل لائي، ٻئي پاسي نوڻو نه ورائي، پنهنجي جسم کي پنهنجي مڙس جي امانت سمجهي، پنهنجي ور جي، پنهنجي گهر ڌڻي جي امانت ڄاڻي، ان ۾ خيانت نه ڪري، ڌاري مرد ڏي اک کڻي نه ڏسي، اها جنتڻ عورت جي نشاني آ. سبحان الله. امڙيون ٻڌو، منهنجون ڀينرون ٻڌو، جنهن عورت ۾ ٽي ڳالهيون هجن اها جنتڻ عورت آ. بهشتڻ عورت جون نشانيون ڳالهايو گهڻيون؟ ٽي. پهريون پنهنجي بدن کي، پنهنجي گهر کي، پنهنجي مڙس جي امانت سمجهي، پنهنجي بدن کي ڌاري مرد جي اڳيان ظاهر نه ڪري، فون تي موبائل تي ڌاري مرد سان نه ڳالهائي، پرائي مرد جي اڳيان پنهنجو جسم ظاهر نه ڪري، ڇو ته عورت جو جسم مڙس جي امانت آ، عورت جي ٿڃ ان جي مڙس جي امانت آ، مڙس جي موڪل کان سوا ڌاري ٻار کي ٿڃ پيارڻ جائز ناهي، ڌاري مرد جي اڳيان پنهنجو جسم ظاهر ڪرڻ جائز ناهي. اها عورت جيڪا پنهنجي گهر کي پنهنجي مڙس جي امانت سمجهي، مڙس جي موڪل کان سوا ڪپڙي جي اڳڙي هجي، ٿڳڙي هجي، يا ڏيئي جي وٽ هجي، يا سئي جو ڌاڳو هجي، مڙس جي موڪل کان سوا ٻئي ڪنهن کي نه ڏئي، اها جنتڻ عورت جي پهرين نشاني آ. سبحان الله. پنهنجي گهر کي، پنهنجي سر کي، پنهنجي مڙس جي، پنهنجي ور جي امانت سمجهي. عورت جو سر، گهر ۽ ان جو ور نه سمجهو آ؟ سبحان الله. اها امانت آ. ٻئي نمبر تي اها اما، اها ڀيڻ جيڪا پنج وقت نماز پڙهندي آ، جيڏي مهل اذان جو آواز ڪنن تي پئجي ويو، بس سڀ ڪم ڇڏي، ڀلي سانجڻ پاڻي پئي ڪري، ماني پئي پچائي، هٿ اٽي ۾ ڀريل آهن، پر جي سج لٿي جي اذان اچي وئي، اٽي مان هٿ ڌوئي مصلو وڇائي نماز پڙهي. سبحان الله. صبح جو ستي پئي آ، پر جيڏي مهل الصلاة خير من النوم جو آواز ڪنن تي پئجي وڃي، نرم گرم بستر ڇڏي اٿي نماز پڙهي ٿي، اها جنتڻ عورت جي نشاني آ. سبحان الله. پر جي بختاور اٿي پئي، مڙس ستو پيو آ، هيئن ڪئي سنهڙو ڇنڊڙو، هيئن ڪئي، ائين نه جو سڄو ڪلاس ڀري هاري، سنهڙو پاڻي جو ڇنڊو هڻي مڙس کي سجاڳ ڪيائين، جيئن گلاب جي ننڊ ٿو ڦٽايان. سائين فرمائن ٿا ته زال مڙس کي ڇنڊو هڻي اٿاري ٿي، الله ٽهڪ ڏئي کلي ٿو. سبحان الله. الله خوش ٿي کلي ٿو. فرمائي ستن ئي آسمانن جي ملائڪن کي فرمائي ٿو، ملائڪو ڏسو منهنجي ٻانهي، منهنجو ٻانهو ڪيئن هڪ ٻئي کي نماز جي لاءِ اٿاري رهيا آهن. ملائڪو توهان شاهد ٿيو، ٻنهي زال مڙسن کي بخشي ڇڏيم. سبحان الله. ها؟ اٿندؤ؟ اٿندؤ؟ انشاءالله. ها؟ پاسي واري کي اٿارجانءِ. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. सुभान अल्लाह। टे नंबर ते उहा औरत जेका पर्दो रखंदी आहे, सतुर रखंदी आहे, घर खां निकिती त बुरको पाए निकिती। या अय्युहन नबी कुल अज़वाजिक व बनातिक व निसाइल मुमिनीन युदनीन अलैहिन्न मिन जलाबीबिहिन्न। ए नबी, पंहिंजे घर वारनि खे चओ, पंहिंजे नियाणियुनि खे चओ, मोमिन नियाणियुनि जन तो ते कलमो पढ़ियो आहे उन्हनि सभिनी खे चओ जेॾी महिल घर खां निकिरनि थियूं त पंहिंजा कपिड़ा पंहिंजे चेहरनि ते नकाब ढके पर्दो करे पोइ हलंदियूं कनि। ज़ालिक अदना यूरफन, या अदना ॻाल्हि आहे जो सुञापी वञनि, सुञाणप में अचनि त ही पर्देदार औरतूं आहिनि, हयादार औरतूं आहिनि। सुभान अल्लाह। जेका मुंहुं उघाड़ो कयूं वेंदी, सीनो कढियूं वेंदी, हर को उन ॾे निहारींदो त हीअ औरत ॿिए नंबर वारी आहे, हर कंहिंजी नज़र पवंदी। पर जेका पर्दे सां हूंदी, सतुर सां हूंदी, ज़ालिक अदना ऐं यूरफन फला युज़ैन, उहा सुञापी वेंदी त हीअ का वाहियात औरत नाहे, बाज़ारी औरत नाहे, ही इज़त वारे अशराफ घराणे जी औरत आहे। सुभान अल्लाह। अंग्रेज़ पियो मुसलमान सां बहस करे, असांजूं मायूं मुंहं उघाड़ा, मथा उघाड़ा हलनि थियूं बाज़ारुनि में, तव्हां मायुनि खे खणी ढकियो आहे, पर्दनि में लिकायो आहे, चादरी चार दीवारी में, छो? छाजे करे? मुसलमान सियाणो हुजे, अंग्रेज़ ईअं न सम्झंदो। खट मिठड़ा ॿ वठी आयो, खट मिठड़ा ॿ, हिकिड़े जी मथों वेढ़ियल हूंदो, कली कली लाथई, उहो बि हेठि उछलाई ज़मीन ते, ॿिए खे कली वेढ़ियल हुई, उहो बि उछलाई, जे हाणे हिननि ॿिन्ही मां कहिड़ो खणंदे? सुभान अल्लाह। खट मिठो कहिड़ो चुपींदे? जेको ढकियल आहे, जेको ढकियल आहे, महफ़ूज़ आहे। चए पोइ असां मुसलमान पंहिंजी औरतुनि खे ढकींदा आहियूं, पर्दे में ढकींदा आहियूं, हर को ॾिसे ही अशराफ नियाणी आहे, ही ढकियल आहे, पर्देदार आहे, ही सिर्फ़ खोलींदी पंहिंजो पर्दो हिकु मर्द जे लाइ जंहिंसां हिन जो निकाह आहे, ॿियनि जे लाइ ढकियल आहे। सुभान अल्लाह। खट मिठड़ो जे खुलियो पियो हूंदो त माकोड़ा बि ईंदा, कीलू माकोड़ा, मखियूं बि ईंदियूं। गोश्त खुलियल हीअं खयूं वञ, मथों हीअं मथे ते रखियूं, खुलियल खयूं वञ, कांव बि ईंदो, झारो ॾींदो, ॻिझूं ऐं सिरणियूं जीअं ढूंढ ते वेझा वेझा फेरा ॾींदियूं। हा, औरत जेॾी महिल बेपर्द थी निकिरंदी आहे त उहो हुन ॻिझुनि वांगुरु वेझा वेझा फेरा पिया ॾींदा। लूसी पर्दो, सतुर, हया आहे, इफ़त आहे, पाक दामनी आहे। पर्दे जे अंदरि इंसान जो शर्फ ऐं शान, मान ऐं मकाम आहे। सुभान अल्लाह। अलाह साईं जल शानू असांजी सिंध जी जेका तहज़ीब आहे, अल्हम्दुलिल्लाह सतुर ऐं पर्दे वारी आहे। असांजी सिंध मिसाली सिंध आहे, सिंध जी महिमान नवाज़ी मिसाली आहे। मां बि 17 बादशाहियूं घुमी आयो आहियां, पर जहिड़ो सिंध जी महिमान नवाज़ी आहे, जहिड़ो सिंध में हया अदब आहे, अहिड़ो किथे बि हया अदब न आहे। सुभान अल्लाह। ओ मिठा, او منهنجا ادا ته اسان جي سنڌ جي پراڻي تهذيب ستر واري، پردي واري، جڏهن هندو هيا، اسلام نه پهتو هو ته هندو به پردن ۾ رهندا هيا، هندواڻيون عورتون به پردن ۾ هيون، پر جڏهن اسلام آيو، باب الاسلام سنڌ بڻي، خدا جو قسم سنڌ کي اسلام اڏي ڇڏيو، سينگاري ڇڏيو. سبحان الله. سنڌ صدين کان سرهي سائي، ڪان ڪندي ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. سنڌ صدين کان سرهي سائي، سنڌ صدين کان سرهي سائي، ڪان ڪندي ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. سنڌ ڪمائي هو ٿا کائن. هفتو ڏيڍ يا 8-10 ڏينهن کن ٿيندا، ڪاوش ۾ آيو هو، پاڪستان جي اعليٰ عدليه جي جج جا ريمارڪس آيا ها ته سنڌ ۾ پنجاب ۽ ٻين صوبن کان پوليس آفيسر اچن ٿا رڳي مال ڪمائڻ جي لاء. هي جج جا لفظ هيا، مال ڪمائي سنڌ کي لٽي وري کڻي هوڏي ٿا وڃن. سنڌ ڪمائي هو ٿا کائن، ڌن جا ڌاڙي وال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. سنڌ صدين کان سرهي سائي، سنڌ صدين کان ڪان ڪبي ڪنگال، جاڳو سندا رکوال. ڪالا باغ کي جيڪو ٺاهي، جي نه ڪو چريو ماڻهو هوندو آهي، رکي رکي ائين جوجهڪي ايندي اٿس. اسان جي حڪمرانن کي وري 6 مهيني 12 مهيني جوجهڪي ٿي اچي، ڪالا باغ ڪالا باغ، خواب مان ٿا اٿو. اڙي جڏهن سنڌ اسيمبلي قرارداد پاس ڪئي آهي، اسان کي نه کپي ڪالا ڊيم. جڏهن بلوچستان به چيو آهي، جڏهن صوبي سرحد به چيو آهي، ٽن صوبن ڇا جي جمهوريت آهي؟ مرن ٿا جمهوريت جمهوريت. ٽن صوبن جڏهن چئين پراجيڪٽ کي رد ڪري ڇڏيو آهي، توکي وري به اٻڙاڪ ٿا اچن، ڪالا باغ ڪالا باغ. هي جيڪو ٿورو گهڻو پاڻي ٿو اچي نه، اهو هي ٺاهيون ريڻي ڪينال، سنڌ کان مٿون ريڻي ڪينال ٺاهيون. جڏهن سنڌ ۾ گهڻو پاڻي هوندو، سمنڊ ۾ ڇڏبو آهي ته پوء وهائينداسين. هاڻي ريگيولر وهي ٿو. هتي اسان وٽ جيڪا پاڻي جي کوٽ ٿي ٿئي، ڇو پنجاب کائيندو وڃي، پيئون ٿا وڃن. وري جي اهو ڪالا باغ ٺهيو نه ته هي توهان کي جيڪي هينئر ساريون ٿا کڻو، چيٽ ۽ ڪتيون ٻه ٻه وزن ٿا کڻو ٻيٽي وارو، پوء سڪندو ويٺا. توهان ڇا ٿا چئو، ڪالا باغ کپي يا نه کپي؟ نه کپي، نه کپي. او ان کي کپي. کپي. ٻڌو اٿو نه نالو کپي. کپي. توهان کي ڇا ٿا چئو ويٺي وارا، کپي يا نه کپي؟ مٿي مٿي هٿ کڻو. الله ڦر موئي وارا. ڪالا باغ کي جيڪو ٺاهي، ڪالا باغ کي جيڪو ٺاهي، ايندو ان جو زوال، جاڳو سنڌ سندا وال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا. علم پرايو علم پڙهايو، او علم بنا ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. ها مون عرض پئي ڪيو ته جنهن عورت ۾ ٽي ڳالهيون هجن جنتڻا. ياد آ وسري وئي. پهريون اها عورت پنهنجي سر ۽ گهر کي مڙس جي امانت سمجهي. ٻيو اها عورت جيڪا نماز پنج وقت پڙهي. ٽيون اها عورت جيڪا بس ياد ويو ڪيو اٿو. ها مان هيڏي تقرير ياد ڪئي ويٺو آهيان، توهان کي ٽي ڳالهيون ياد ڪونه ٿي ٿين. ها يا دماغ ڪونه اٿو. چو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب. رب ٿو فرمائي فيهن قاصرات الطرف جنت جي اندر اهي حورون آهن جيڪي پنهنجي گهوٽ کان سوا ٻئي ڏي اک کڻي نه ڏسنديون. وفادار، سهڻيون، حسن واريون، جمال واريون. سائين فرمائن ٿا انهن کي 70 ويس پارائيندا، انهن جي هڏن جي مک جا تجلا ٻاهر چمڪار ٿيندا. سبحان الله. سهڻيون رنگ جون، وڏين اکين واريون، حسن ۽ جمال واريون، جيڪڏهن وات منجهان پڪ ڪڍي، ڦيڻي ڪڍي سمنڊ ۾ وجهن ته کارا سمنڊ ماکي کان مٺا ٿي وڃن. سبحان الله. جنت جي حور کلي، 29 واري رات اونداهي هجي، حور جي ڏند جي چوٽي ظاهر ٿئي ته اونداهي سج وانگر روشني ۾ بدلجي وڃي. سبحان الله. اهڙي هڪڙي نه، ٻه نه، چار نه، 70 حورون ملنديون. سبحان الله. ها، هتي هڪڙي ڪونه ٿو هلائي سگهين. وري جي ٻي پرڻيو، هڪڙو پيو چئي سائين مان ٻي پرڻيو آهيان، پر پهرينء کي وري ڄامشوري جو ڦاٽڪ ٽپائي ڇڏيو. سبحان الله. اڙي اهو وري ڪيئن ڦاٽڪ ڪيئن ٽپائيندي؟ چٽان نه پيس، طلاق ڏئي ڇڏيندومانس. اي تون مڙس ماڻهو آهين، مرد کي چار پرڻجي سگهي ٿو، گهڻيون؟ چار هلائي سگهي. فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ و ثلاث و رباع، جيڪي من پسند زالون، جيڪي شاديون ڪرڻ چاهيو ٿا، ٻه ٻه پرڻجو، ٽي ٽي پرڻجو، چار چار پرڻجو. و ان خفتم الا تعدلوا، جي ڊڄو ٿا ته عدل نه ڪري سگهندو، فواحد، پوء هڪڙي. سبحان الله. هڪڙي جي ڳالهه ئي آخر ۾ آ، شروعات ٻن کان آهي. ڪونه سمجهيو آ؟ سبحان الله. پنهنجي طرفان ٿوري ٿو چوان، قرآن ٿو پڙهان نه، نص قرآن آ. فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ، پهرين پهرين رب فرمائي ٿو ٻه پرڻجو، ٽي ٽي پرڻجو، چار چار پرڻجو، ڀلا جي هلائي نٿا سگهو، چاڙهو نه اٿو. الله تعدلوا، عدل نه ڪري سگهندو، فواحد، پوء هڪڙي. ۽ جيڪو هڪڙي نه ڪري، شرارڪم عذابڪم، توهان ۾ سڀني کان بڇڙا ماڻهو اهي آهن جيڪي ڇڙا آهن. بڇڙي ۾ بڇڙا ماڻهو جيڪي ڇڙا آهن. ڇڙا جيڪي هينئر مجبوري ۾ اهي نه، سڱ به هجيس طاقت به هجيس پوء به نه پرڻجي، اهو آهي ڇڙو. سمجهو ٿا؟ پر هاڻي ڪنهن کي سڱ ملي، پاڻ ته مري ٿو ويچارو، پر مليس نه. هڪڙو ماڻهو مون کي به چيو، فقير هڪڙو چئي دعا گهرو، بس اڌ ڪم ٿي ويو آهي، باقي اڌ ٿيو. سبحان الله. مان چيو ڪيئن اڌ ٿيو آهي؟ چي مان راضي آهيان، باقي هو راضي ٿي ويو. ها سمجهو ٿا؟ سبحان الله. ها فرمائشون نه ڪر، مون کي ڇڏ پنهنجي حال تي. سمجهو ٿا ڳالهه کي؟ उहे मर्द ॿ ज़ालूं परण्या पर उन्हनि सां रवादारी हिक जहिड़ाई नथा कनि, बराबरी नथा कनि। मदीने वारे साईं फरमायो क़यामत जे ॾियारे में उथंदो हिकिड़ो पासो सुकल हूंदुसि, हिकिड़ो पासो सुकल हूंदुसि। हा ओ मिठा, पर जन्नत जे अंदरि रब थो फरमाए त 70 हूरूं मिलंदियूं, पर उहे बि आशिक हूंदियूं, मोहबत रखंदियूं। लम यतमिसहुन्न इंसुन क़ब्लहुम वला जान, उन्हनि खे कंहिं जिन कंहिं इंसान छुयो बि नाहे, हथ बि नाहे लाथो। यतमिसुन जूं ॿ मानाऊं आहिनि। हिकिड़ी यतमिसुन जी माना आहे त उन्हनि जी कुंवारप कंहिं ख़तमु न कई आहे। तव्हां सम्झी वियो, कुंवारप उन्हनि जी ख़तमु न थी आहे। जिन या इंसान उन जी कुंवारप खे ख़तमु न कयो आहे। ईअं पाक दामन अफ़ीफ़ पाकीज़ कुंवारियूं उहे हूरूं मोमिननि जे वनवाह में रब विहारे छॾियूं आहिनि। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। पुट हेॾे ध्यानु ॾिजो, हिकिड़ो मसइलो सम्झाइणो आहे तव्हांखे। हिकिड़े माण्हू मसइलो पुछियो, साईं जिन जन्नत में वेंदा या न वेंदा? हिन क़ुरान जी आयत मंझां मालूम थिए थो लम यतमिसहुन्न इंसुन क़ब्लहुम वला जान, जिन बि न छुयो हूंदो। यतमिसुन जी हिकिड़ी माना आहे त उन्हनि खे कुंवारप ख़तमु न थी आहे, ॿी माना आहे हथु लाइण। हथु लाइण, कंहिं जिन कंहिं इंसान हथु न लाथो हूंदो। ईअं पाकीज़ वनवाह में वेठल आहिनि। इते हिकिड़ो मसइलो उलमा लिखियो आहे त जिन बि जन्नत में वेंदा, जेके नेकोकार जिन आहिनि, जेके परहेज़गार जिन आहिनि, जेके ग़रीबनि खे ईज़ाइनि नथा, मिसकीननि खे ॾुखाइनि नथा, ओ जिनो ॿुधो, ख़ुदा जे कहर खां ॾिजो, ओ जिनो ख़ुदा जे ॾुमण खां ॾिजो। फ़क़ीरनि खे न ईज़ायो, मिसकीननि खे न ईज़ायो, मायनि खे न ॾुखायो। ओ ख़बीसो, ख़ुदा जो ख़ौफ़ रखो, अल्लाह जे बानियुनि खे ईज़ायो न। उहे औरतूं जिन खे दवा नथी लॻे, बीमारी हिकिड़ी जी दवा त वरी ॿी बीमारी, उन जी दवा त वरी टीं बीमारी, इहा जिन जी तकलीफ़ हूंदी आहे। मर्दनि खे बि जिन वठंदा आहिनि, औरतुनि खे बि जिन वठंदा आहिनि। मुंहिंजा दोस्तो, आउं उन्हनि जिन्ननि खे थो चवां, ख़ुदा खां ॾिजो, अल्लाह जे बाननि खे न ईज़ायो, न ॾुखायो, मतां ख़ुदा जी कहारी सरकार वटि हिसाब हेठि ईंदो। ही क़ुरान, ही अहकाम सकुलान जे लाइ आहिनि, जिन्ननि ऐं इंसाननि जे लाइ बराबरि रब जी तालीम आहे। फबिअय्यि आलाए रब्बिकुमा तुकज़्ज़िबान में रब जिन्ननि इंसाननि ॿिन्ही खे शरीक कयो आहे। सुभान अल्लाह। जेके नेकोकार जिन आहिनि उहे जन्नत में वेंदा, जेके बदकार जिन आहिनि इहे जहन्नम में वेंदा। हिकिड़ो वरी माण्हू पियो चवे, कंहिं दुर्वेश मस्त खे चई, मस्त कंहिंखे? मस्त फ़क़ीर। मस्तनि सां न खाइबो आहे, शींहं सां खाइजे पर फ़क़ीर सां न खाइजे। फ़क़ीर पियो खां पियो, हिकिड़ो मस्त फ़क़ीर खे पियो चए, साईं पोइ जिन छाजी पैदाइश आहिनि? बाहि जी। उहो बाहि जी पैदाइश बाहि में पवंदा, कहिड़ो उन्हनि खे तकलीफ़ थींदी? हू पाण ई बाहि आहिनि, बाहि में पवंदा, बाहि छा थींदनि? फ़क़ीर जो पियो भितर खणी ठका कढाराईंसि, जवाबु इहो ॾिनई, अहिड़े भितर जो हुई मूंखे फ़क़ीर, चई तुंहिंजे सुवाल जो जवाबु आहे। चई कीअं भला? चई तूं छा मां ठहियल आहीं? चई मिटीअ मां। चई छा हई मां? चई मिटी। चई पोइ सूर थी या कोन थी? सुभान अल्लाह। ईज़ा आई या कोन? चई थी मुंहिंजी पुठी फटे थी। हा ओ मिठा, जिन नेकोकार हुजे त जन्नत जो हक़दार आ। सुभान अल्लाह। मूंखे हिकिड़ो वाकियो यादि थो अचे, छो त गॾियल मजलिस आहे। सुभान अल्लाह। चओ सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब। मक्के जे अंदरि वॾो सरदार हुयो, मुशरिकनि जो अॻवान हुयो, बुत जी पूॼा कंदो हुयो। उन बुत जे अॻियों हिकिड़े ॾियारे ॿाहूं ॿधी उन पूॼारी, उन सरदार पंहिंजे इलाह, पंहिंजे महबूद बुत खे चयो, मोहम्मद पैदा थियो आहे मक्के में, चए थो मां नबी आहियां, तूं असांजो महबूद आहीं, ॿुधाए त इहो नबी आहे, सचो आहे या ग़लति बयानी थो करे, मञूंसि न मञूंसि। बुत ॻाल्हाए, छा बुत ॻाल्हायो? बुत ॻाल्हायो, चयईं त मोहम्मद कूड़ थो चवे, नबी नाहे, न इन ते ख़ुदा जो वही नाज़िल थियो आहे, न को इहो नबी आहे। बुत ॻाल्हायो। साईं हो सरदार ईअं बसि ख़ुशीअ में ठेंग टपा पियो ॾिए, ख़ुशीअ में टहक पियो ॾिए त अॼु मुंहिंजे बुत ॻाल्हायो आहे। चई पोइ भला जेकॾहिं मां मक्के जे सरदारनि खे सॾु कयां, सरदारनि मक्के जे खे घुरायां, पोइ इहा जेका हींअर तो ॻाल्हि कई आहे तूं उन्हनि सभिनी जे साम्हूं चवंदे? चई छो न चवंदुसि, भली घुराए मां शाहिदी ॾींदुसि। पोइ हिन छा कयो जो सारे मक्के जे मुशरिकनि खे, सरदारनि खे, उतबा, शैबा, अबू लहब, अबू जहल, वॾा वॾा दुश्मन सभिनी खे दावत ॾिनई। मुंहिंजे दिल पर मोहम्मद करीम खे बि दावत ॾिनई। सभिनी खे ऐलान कयईं पूरे मक्के में त मोहम्मद चए थो बुत बेजान आहिनि, कूड़ा महबूद आहिनि, न ॻाल्हाइनि था, न ॿुधनि था, न सुणनि था। अॼु मुंहिंजे बुत ॻाल्हायो आहे, हाणे तव्हांजी दावत आहे, सभु गॾु थियो, मां पंहिंजे बुत खां पुछंदुसि त मोहम्मद कीअं आहे, पाणे तव्हांखे मुंहिंजो बुत ॿुधाईंदो। सुभान अल्लाह। सभिनी मक्के जा वॾा वॾा सरदार, काफ़िर, मुशरिक सभु गॾु थिया, मुंहिंजे महबूब जा दुश्मन सभु गॾु थिया आहिनि ऐं हुज़ूर खे बि दावत ॾिनई। इहा ॻाल्हि सॼी सॼे मक्के में चर्चो थी वियो त फलाणे जे बुत हीअं ॻाल्हायो आहे। सॼे मक्के वारा गॾु थिया। हाणे उहे सरदार पिया चवनि त अॼु भरिए मक्के जे अंदरि जेॾी महिल बुत ॻाल्हाईंदो, बुत शाहिदी ॾींदो त पोइ मोहम्मद जी वॾी माण्हुनि जे साम्हूं ख़्वारी थींदी, माण्हू हिन ते खिलंदा, माण्हुनि में हिन जी जेका मोहबत आहे सा निकिरी वेंदी। बुत जेॾी महिल ॻाल्हाईंदो, हेसी ताईं रोज़ मोहम्मद तकरीर थो करे, बुत बेजान आहिनि, ॻाल्हाइनि नथा, ॿोलाइनि नथा, शाहिदी नथा ॾियनि। अॼु जे बुत ॻाल्हाईंदो त पोइ मोहम्मद मुस्तफ़ा जी सारे मक्के में बेअदबी थी वेंदी, ख़्वारी थी पवंदी। मुंहिंजा दोस्तो, ही सारे मक्के वारा मुक़ररु टाइम ते गॾु थिया, मुंहिंजे महबूब खे बि दावत मिली, हबीबनि ताईं बि इहा कने ॻाल्हि पहुती त हीअं बुत ॻाल्हायो आहे। ओॾी महिल मुंहिंजे दिलबर नबी वुज़ू कयो आहे, पंहिंजे घर जी कुंड जे अंदरि हथ मुबारक कया आहिनि। ए मुंहिंजा मौला, ए मुंहिंजा रब करीम, मूं पंहिंजी ज़िंदगी में कॾहिं कूड़ न ॻाल्हायो आहे, मूंखे नबूअत ॾिनी आहे त तो ॾिनी आहे। ए मुंहिंजा मौला, मुंहिंजी इज़त ॾिनी आहे त तो ॾिनी आहे। अॼु हिकिड़े बुत जे अॻियां मूंखे शर्मसार न कजांइ। ए मुंहिंजा मौला, मुंहिंजी इज़त ऐं भरम रखजांइ। ए मुंहिंजा मौला, अॼु बुत खां उहे लफ़्ज़ ॻाल्हाइजांइ जंहिंमें तुंहिंजे दीन जी हक़ानियत हुजे, तुंहिंजे नबी जी गवाही हुजे। सुभान अल्लाह। हुज़ूर जन दुआ घुरी आ। को काफ जे अंदर हिकिड़ो जिन रहंदो हो, उहो वॾी ताक़त वारो, वॾी हैबत ऐं हशमत वारो हुयो। ॿाहिरों जीअं घर मोटियो आ, उन जिन जा ॿ पुट हुया। घर जो अचे त ॿ पुट उन जा रोअनि था वेठा। पीउ पुछनि त बच्चा छो था रो? चई बाबा रोऊं था जो फलाणो जिन जेको आहे उन फलाणे मक्के जे मुशरिक जे बुत जे अंदरि जिन वञी ॻाल्हायो आहे त मोहम्मद कूड़ थो चवे, नबूअत नाहे, रिसालत नाहे, जिन ॻाल्हायो आहे। जंहिं ते उन बुत जे मालिक सारे मक्के वारनि खे दावत ॾिनी आहे। अॼु मुंहिंजो मोहम्मद करीम बि वञी रहियो आहे, अॼु सारा दुश्मन बि गॾु थिया आहिनि, अॼु वरी उहो जिन ॻाल्हाईंदो। जेकॾहिं महबूब जे साम्हूं उन कूड़ी शाहिदी ॾिनी, जिन ॻाल्हायो, त पोइ असांजो दुनिया में जीअण छाजो, असांजी मुस्लमानी छाजी, असांजो कलमो पढ़णु छाजो। बाबा पोइ तुंहिंजी हैबत, तुंहिंजी ताक़त, तुंहिंजी मुस्लमानी छाजी। उन जिन चयो बच्चा फिक्र न कयो, मोहम्मद मुस्तफ़ा जो मां ग़ुलाम आहियां। पंहिंजो सिर कटाईंदुसि पर नामूस रिसालत जी हिफाज़त कंदुसि, मोहम्मद मुस्तफ़ा जे इज़त जो तहफ़ुज़ मां कंदुसि। बच्चा तव्हां दिलगीर न थियो, ओ पुटड़ा, ओ मुस्तफ़ा जा आशिक जिन्नो, दिलगीर न थियो। अॼु मां पंहिंजे दिल पर मोहम्मद जे तरफ़ां हिमायत में निकिरां थो। सुभान अल्लाह। ओ मिठा मुस्तफ़ा जा आशिक जिन बि अथई। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो, जेॾी महिल सारे मक्के जा मुशरिक गॾु थिया आहिनि, हुन दावत कई, सभिनी खे मानी खारायईं, पाणी पीआरियईं, त हाणे सभु मुतवजे थी बुत विच में रखियो आहे। हाणे चई सभु गॾु थियो, ॾिसो मुंहिंजो बुत कहिड़ी शाहिदी थो ॾिए। जेॾी महिल सभु मुशरिक मुतवजे थी उन बुत ते वेठा आहिनि, होॾो हू मुस्लमान जिन आयो आहे, जंहिं उन काफ़र जिन जंहिं कल ॻाल्हायो हुयो, उन जिन खे ईंदे ई उफट मारे छॾियईं। गुस्ताखे रसूल जो सिर कलम करे छॾियईं ऐं उहो मोमिन जिन बुत जे अंदरि दाख़िल थी वियो। सुभान अल्लाह। ओ पुजारी त ख़ुशीअ में हुया त अॼु असांजी हिमायत थींदी, बुतनि जी हिमायत थींदी। जेॾी महिल सारे दुश्मननि जी जमीयत गॾु थी आहे, उहो मुशरिक चवणु लॻो, ए मुंहिंजा पुत, ॿुधायो मोहम्मद सचो आया कूड़ थो हणे, ॿुधायो त बुत मबूद बरहक आहिनि या न? त बुत में जुम्बश थी, चुरपुर थी, बुत ॻाल्हाइण लॻो। फसीहो बलीग अरबी में बुत चवणु लॻो त ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मां शाहिदी थो ॾियां, मोहम्मद अल्लाह जो सचो रसूल आहे, ही रब जो महबूब आहे, रब जो चूंडियल आहे। सुभान अल्लाह। बुत कूड़ा महबूद आहिनि, इहे नफ़ो नुक़सान न ॾींदा आहिनि। मोहम्मद सचो आहे, मोहम्मद जो रब सचो आहे। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। जेॾी महिल उन जिन बुत मंझां ॻाल्हायो आहे, ओॾी महिल काफ़रनि जा मुंहं कारा थी विया, शिकलियूं पिछड़ियूं थी वियूं, काटा हेठि झुकी पिया, ऐं मुंहिंजे दिल पर नबी जो चहिरो ईअं बाक़ी पियो जीअं गुलाब जा गुल टिड़ी पवंदा। सुभान अल्लाह। हसीन चहिरो ऐं लाल लबड़ा, इहे गुलनि में हसीन चहिरो। गुलनि में गुलाब नाहे ओ जाने जाना जगन में तुंहिंजो जवाब न। सुभान अल्लाह सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो, हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम ख़ुशीअ में फातिहाना अंदाज़ में आया। सुभान अल्लाह। काफ़िरनि जा मुंहं झुकी विया, शिकलियूं बुछड़ियूं, बूथ गंदा थी विया। सुभान अल्लाह। छो त बेअदबनि खे सदाईं ज़िल्लत ऐं ख़्वारी हूंदी। हा, मुस्तफ़ा जे आशिकनि जा चेहरा बहकंदा। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। सुभान अल्लाह। जेके मदीने वारे साईं जा बेअदब, मुस्तफ़ा जे असहाबनि जा बेअदब, उन्हनि जा चेहरा, उन्हनि जा सीना हमेशह पिटबा रहंदा। ओ बेटा, जेको नबी जे शान में बेअदबी करे, जेको नबी जे यारनि खे घटि वधि ॻाल्हाए, कॾहिं बि दुनिया में इज़त न ॾिसंदो, कॾहिं बि आख़िरत में कामयाबी न ॾिसंदो। सुभान अल्लाह। नशे खोर मवाली छाते मग़ज़ थियो ख़राब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई। नशे खोर गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई। नशे खोर मवाली छाते मग़ज़ थियो ख़राब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब। नबी करीम जे सोरनि सां जॾहिं नाहक नियत मटी अथई, जुमो जमायत नसीब नाहे, पाड़ रसूल पटी अथई। नबी साईं जे सोरनि सां जॾहिं नाहक नियत मटी अथई, जुमो जमायत नसीब नाहे, पाड़ रसूल पटी अथई। ॼंगुनि में ॾिठियूं थियूं पवनई, ॼण वरितो जुलाब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई। मवाली छाते भंग पलीत जा प्याला पो पी पो असील बणबो आहीं, घणो करे घरवारीअ खे तूं जीजल सॾींदो आहीं। सुभान अल्लाह। भंग पलीत जा प्याला पी पो असील थींदो आहीं, घणो करे घरवारीअ खे तूं अमर सॾींदो आहीं। शरीयत खे ग़ाज़िल कंदो तोखे ई शराब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई, साहबनि खे गारियूं ॾींदे कहिड़ो सवाब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई। यार जे यारनि साण सड़ी थो क़यामत ताईं सरंदे, मिठो मोहम्मद रंज कयो अथई, रोज़ वेठो तूं रड़ंदे। हशर खां अॻे ई थींदो हिसाब ऐं किताब अथई, हशर खां अॻे ई थींदो हिसाब ऐं किताब अथई। साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो सवाब अथई, साहबनि खे गारियूं ॾींदे त कहिड़ो। ओ मिठा, तनक़ीद नथो कयां, हक़ जी ॻाल्हि थो ॿुधायां। मुंहिंजे दिलबर नबी जे असहाबनि खे जंहिं घटि वधि ॻाल्हायो, मदीने वारे साईं फरमायो उनखे जन्नत जी ख़ुशबू बि नसीब न थी सघंदी। او مٺا، جن توکي ٻڌايو آ، غلط ٻڌايو آ، ڪوڙيون چرتون روايتون ٻڌائي توکي صحابن سان دل ۾ نفرت وڌي اٿن. اچ، مان قرآن ٿو کڻي توکي ٻڌايان. توکي يقين نه اچي، مان قرآن مٿي تي کڻي ٻڌايانء. ڀلا جيڪڏهن تون چوين ته قرآن حديث مان هزارين دليل ڏيانء ته مصطفيٰ سچو، مصطفيٰ جا يار به سچا، اصحاب به سچا. او ادا، او مٺا، جيڪي اڄ به دلبر نبي سان مزار ۾ گڏ ابوبڪر عمر ستا پيا آهن. او مٺا، جن انهن کي گهٽ وڌ ڳالهايو، مديني واري سائين فرمايو ته جنهن منهنجي اصحابن کي گار ڏني، جنت جي سرهاڻ نه سگهندو، دوزخ هن جي جاء هوندي. او ادا، او مٺا، اهي بدعقيدگيون ڇڏي اڄ سهڻو عقيدو سنت جماعت وارو رک. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تڪذبان. سبحان الله. ڪهڙا ڪهڙا ٿڪجي پيا؟ سچي سچي ٻڌايو. ها، سبحان الله، سبحان الله. ائين نه جو هتو اٿو ته وري فجر ئي ڪونه پڙهو. نماز نه ڇڏجو، نماز نه ڇڏجو. لم يطمثهن، جن کي جنن ۽ انسانن انهن جي ڪنوارپ کي ختم نه ڪيو آ، اهي پاڪيزه ڪنواريون. ٻيٽي وارا تنهنجي ونواهه ۾ ويٺيون آهن. ها، هتون واري زال نه جڏهن مڙس کي گهٽ وڌ ڳالهائيندي آ، آهن نه کٽر؟ سبحان سمجهو ٿا نه؟ الله. هتون واري زال جڏهن مڙس کي گهٽ وڌ ڳالهائيندي آ ته او جنت واري ڪنوار حور جيڪا آهي، اها پاراتو ڏيندي اٿس، قاتلڪ الله تعالي وهو دخيل عندڪ. او الله شل چٽ ڪرئي، منهنجي پرديسي مڙس مسافر کي تنگ نه ڪر. سبحان الله. منهنجي مڙس کي تنگ نه ڪر. سبحان. تو وٽ چند ڏينهن مهمان مون وٽ ايندو، پوء ڏسجانء ته ڪيئن ٿي عزتون ڪيانس. ها وڏا، او مٺا، هاڻي هيڏي ٿورو مون ڏي ڌيان ڪجو. هڪڙي ماڻهو جي شادي جا ڏينهن ٻڌجي ويا، ڪنوار کي ميندي به لڳي وئي، ڪنوار ونا ۾ ويٺي آ. وڃي ڦر ڪئي گهوٽ، وڃي ڦر ڪئي گهوٽ، وڃي ڦر ڪئي، پڪڙجي پيو ۽ وڃي جيل ۾ ويندو، سينٽر جيل حيدرآباد او نارا جيل ۾. سياڻو چئبو يا بيوقوف چئبو؟ ها، اڙي نادان هو، ڪنوار تنهنجي ونواهه ۾ ويٺي آ، تون وڃي ڌاڙو هنيو، ههڙو ڪم وڃي ڪئي، تون وڃي نارا جيل پهتي. او مٺا، رب ته تنهنجي لاء جنت ۾ 70 حورون تنهنجي وناهه ۾ ويهاري ڇڏيون آهن، ۽ تون وري اصحابن کي گاريون ڏئي هلي وڃي جهنم ڏي. تون وري گناهه ڪرين، چوريون ڪرين، ڦرون ڪرين، زنائون ڪرين، شراب پي، هليو وڃي جهنم جي ڀڙڪندڙ باهه ۾. تنهنجي سياڻپ چئبي يا بيوقوفي؟ او مٺا، پوء رڪجي وڃ گناهن کان، براين کان رڪجي وڃ، خدا جو خوف رک، بي حيائين کان پاڻ کي بند ڪر، نيڪي جي رستي تي هل. چئو صلي الله يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله. رب ٿو فرمائي، اهي حورون آهن. توهان جي ونواهه ۾ ويٺيون آهن جو لم يطمثهن انس قبلهم ولا جان، جن ۽ انسان انهن جي قريب به نه آيا آهن، اهي توهان جي انتظار ۾ ويٺيون آهن. سبحان الله. ڪأنهن الياقوت والمرجان، اهي اهڙيون سهڻيون آهن، اهڙيون حسين و جميل آهن. مولوي صاحب تقرير ڪئي، ههڙيون هوڙيون سهڻيون، ههڙيون هوڙيون حسين جميل، ته همراهه پيو ٻڌي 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 چئي مولوي صاحب تون چئي ميڏي بان کو ڪيڏي ويسي؟ ان جي گهر واري جو به نالو بان کو هو. چئي ميڏي بان کو ڪيڏي ويسي؟ چئي اهي اها به ملسي تيڪون، وري اهي ولو هو ڪنون سهڻي هوسي. چئي ميڏي بان کو ڪنون به سهڻي هوسي، هو ويچاري ڪوجهڙي هجي سادي. چئي پڇي تعريف ڪيون ميڙا مسجد وچ زٽ ماري پئي. سبحان الله. ميڏي بان کو به سهڻي هوسي ان کان. هاڻي جت کي اها خبر ڪونهي ته ڪو بان کو به ان کان وڌيڪ حسين ۽ جميل صورت ۾ ٿي پوء جنت ۾ ويندي. سبحان الله. حضور عليه الصلوة والسلام ويٺا هجن، هڪڙي ڪراڙي عورت آئي، يا رسول الله مون کي ٻڌايو سائين مان جنت ۾ وينديس؟ حبيبن فرمايو ته ڪراڙا جنت ۾ ڪونه ويندا. اچي مائي ٻرڙوٽ ڪيا، وٺي رني، الله جو نبي چئي ٿو جنت ۾ ڪونه ويندا. مائي زار زار روئي ويٺي. تيسين ٻاهرون حضرت بلال آيو، امان ڇو ٿي روئين؟ چيو اڃا نه روئان بلال، حضور جن فرمايو ڪراڙا جنت ۾ ڪونه ويندا. حضرت بلال آيو، چي تو مائي تو ڳالهه سمجهي نه هوندي، حضور جن جي ڳالهه تو سمجهي نه، مون پاڻ سمجهي آ، سائين جن فرمايو ڪراڙا بهشت ۾ ڪونه ويندا. حضرت بلال آيو، سائين مائي روئي ٿي ويٺي، توهان ان کي چيو آ ته ڪراڙا جنت ۾ ڪونه ويندا. حبيبن فرمايو ته بلال ڪارا به جنت ۾ ڪونه ويندا. سبحان الله. اچي بلال به روئڻ شروع ڪيو، مائي هوڏي ويٺي روئي، بلال هيڏي ويٺو روئي. حبيبن سڄو وڃي ڇو ٿا رو؟ چيسين اڃا به نه رو. سائين فرمايو ته ٻڌو، ڪراڙا جوان ٿي پوء جنت ۾ ويندا، ڪارا گورا چٽا سهڻا ٿي پوء جنت ۾ ويندا. سبحان الله. بهشت ۾ ڪو به ڪراڙو نه هوندو، ڪو ڪارو نه هوندو، ڪو ڪوجهو نه هوندو. هر انسان 18 سالن جو ڳڀور جوان مڇن جي ساول سان هوندو. سبحان الله. نه ڪپڙا ميرا ٿيندا، نه حسن جواني ختم ٿيندي، نه ٿڪ، نه سنگ، نه ليس، نه بخار، نه تپ، نه تئو، نه پيشاب، نه هوا جو خارج ٿيڻ. جنت جا طعام کائي اوڳرائي ڏيندا، مشڪ کان وڌيڪ خوشبو ايندي، کاڌو هضم. سبحان الله. نه انهن جي ڪڏهن جواني گهٽبي، نه انهن کي پيري ايندي، نه انهن جي حسن ۾ ڪمي ايندي. وري جمعي جمعي جي ڏينهن تي حسن جي بازار لڳندي. سبحان الله. جمعي جي نماز پڙهبي آهي نه جنهن ٽيم تي، ان ٽيم تي بازار لڳندي. هيڏو به قطارون دڪانن جون، هيڏو به دڪانن جون قطارون. ڪي دڪان آهن ميهڙ جي واپارين وارا نه سمجهو، جو اڄ ڪپڙي جو وال 20 روپيا ته سڀاڻي وري ساڳو وال 35 روپيا. اري هي 15 روپيا رات ۾ چڙهي ويا. اهي دڪان نه هوندا، اهي ڪهڙا دڪان هوندا؟ حسين جميل تصويرون رکيون هونديون، پورٽريٽ، وڏيون ڊگهيون تصويرون، پر هڪڙي تصوير ٻي کان وڌيڪ سهڻي هوندي. هڪڙي کي ڏسي چوندا واهه جي سهڻي آهي، وري ٻي ڏسندا چوندا الله حسن ته هن ۾، ٽين ڏسندا ته هو چوندا الله حسن ته هن ۾ آهي. اهڙيون تصويرون رکيون هونديون. پوء چوندو ته جهڙي منهنجي صورت ٿئي ان تصوير تي هٿ رکندو پاڻ اوڙو سهڻو ٿي پوندو. سبحان الله. ها، هتي جهڙا ٺهيا آهيون تهڙا ٺهيا پيا آهيون. ٿوٻي ۾ پنوڙو وجهندو آهي نه، ڪارب ۾ ٿوٻو وجهندو آهي. जहिड़ो क़रब मां ॿाहिरि मिठी निकिती। सम्झो जहिड़ा ठहियासीं इहे अञा बि ॾींहों ॾींहुं विख पोइते अॻिते न। सुभान अल्लाह। पर जन्नत में हर माण्हू हसीन हूंदो, हर माण्हू सुहिणो हूंदो। वरी मन पसंद सूरत मिलंदी। चलो अहिड़ी मुंहिंजी सूरत थिए ओड़ी सूरत। सुभान अल्लाह। सुभान अल्लाह। मुंहिंजा दोस्तो, उन हुस्न ऐं जमाल में अल्लाह ताला जल शानो उनखे हूरूं कुआरियूं ॾींदो। उहे ईअं हूंदियूं का अन हुनल याकूत वल मरजान। जे याकूत ऐं मरजान थींदा आहिनि, क़ीमती हसीन पत्थर, सुहिणा चमकदार, ईअं उन्हनि जा हुस्न ऐं जमाल हूंदा। उन्हनि जे चेहरनि में जी आईननि में तस्वीरूं नज़र अचनि, एॾा हसीन चेहरा हूंदा। उन्हनि जा ॾंद सुहिणा, अखियूं कुशादियूं, फिरूं जाड़ा, चेहरा चमकदार, पेशानियूं कुशादियूं, कद सिधा। मुंहिंजा दोस्तो, न कॾहिं बीमारी न कॾहिं कुराड़ पई पीरी ईंदी। हमेशह हमेशह मज़नि में लज़्ज़तुनि में जा शइ घुरंदा सां मिलंदी वेंदी। सुभान अल्लाह। हिते साईं बेटे जे ॿाहिरियों कंदो बनी, छा कंदो बनी। हाणे उते जन्नत में जो पहुचंदो, अल्लाह सियारे जी मौसम अची वई आहे, चिटनि जी मुद आहे, चणा पोखींदो हुउसि, मटर पोखींदो हुउसि। सुभान अल्लाह। अल्लाह सारियूं रोंबे जी मौसम यादि ईंदसि हितां वारी वई। पोइ चवंदो यार उहा पोख ॾिसां त हीअं ज़मीन खेड़िजी वेंदी, वरी रोंबो थी वेंदो, वरी साईं फ़सल तयारु थी वेंदो, वरी लापारो थी वेंदो, न को थ्रेशर न को छा, लापारो थी वेंदो, अननि जबलनि जेॾा ढेर थी वेंदा। हुनजी दिलि जी ख़्वाहिश पूरी थियण जे लाइ। सुभान अल्लाह। पुट सम्झो था, हा वमा तश्तही अनफुस, जीअं चवंदो तीअं थी पवंदो। सुभान अल्लाह। ॾुख जा ॾींहं हिते, चंद ॾींहं ॾुख जा हिते आहिनि, जेके हिते कमाए वरितई न, पोइ हमेशह मज़ा ई मज़ा, मज़ा ई मज़ा, लज़्ज़त। सुभान अल्लाह। अॼु निमाज़ ॾुखी थी लॻे, रोज़ो ॾुखियो थो लॻे, सुन्नत नबी जी ॾुखी थी लॻे, छो त माण्हू खिलंदा गाड़ी ते। जेको घर मां कावड़ जी ज़ाल जा खाई निकिरंदो, सो बि ॾाढ़ी वारे ते कावड़ी ऐं मुल्लो ॾाढ। सुभान अल्लाह। अफ़सोस, मुंहिंजे महबूब जी सुन्नत नथी वणे न हाणे। हा पोइ मिठा माण्हू खिलनि, भली खिलनि, दुनिया खिले परवाह न कर, फतवाऊं मिलनि परवाह न कर। सुभान अल्लाह। चरियो आहियां, चरियो आहियां। पोइ मौला दाद वेठो आहे मके में तव्हांजे बेटे वारो, मके मां फोन कई त मुंहिंजी फरमाइश ते इहो शेर ज़रूरु ॿुधाइजांइ। चरियो आहियां, चरियो आहियां, मोहब्बत में चरियो आहियां। सुभान अल्लाह। खिले थी ख़ल्क छा थी पियो, न परवाह का कंहिंजी। खिले थी ख़ल्क छा थी पियो, न परवाह का कंहिंजी। फ़क़ति राज़ी रहे राणो, फ़क़ति राज़ी रहे राणो, जंहिं कद में कियो आहियां, चरियो आहियां, चरियो आहियां, मोहब्बत में चरियो आहियां। ओ न को आहे ख़ुआरीअ जो, न मेण में ऐं मलामत जो। न को आहे ख़ुआरीअ जो, न मेण में ऐं मलामत जो। इहे दरिया ताननि जा, तलब में सभु तरियो आहियां, चरियो आहियां, चरियो आहियां। मुंहिंजी महबूब दिल मोहे, मुंहिंजी महबूब दिल मोहे, फसाए क़ैद क्यों का। ڪرم لاء ان چريائپ ۾. ڪرم لاء ان چريائپ ۾. وڏو ڀاڳن ڀريو آهيان. چريو آهيان، چريو آهيان. محبت ۾ چريو آهيان. مٺا ماڻهو کلن ڀلي کلن، دنيا رسي ڀلي رسي، پر شل مديني وارو سائين راضي هجي. او ادا، او مٺا، مال ڪم نه ايندئي، پٽ ڪم نه ايندئي، سون زيور چانديون ڪم نه ايندئي، ڪم ايندئي ته عمل صالح ڪم ايندئي. سبحان الله. او ادا، او وڏيرا صاحب، او زميندار، او ملڪيتن ميڙڻ وارا، اهي ملڪيتون اتي رهجي ويندئي، هٿين خالي قبر جي مٽيءَ جو مهمان ٿي ويندو. سبحان الله. پويون وري ختمو به يا نصيب. ها، هر ڪنهن جا پٽ حاجي قمردين جي پٽن جهڙا ته ڪونه ٿيندا نه. سڀئي ته حاجي عبدل خالق ڪونه ٿيندا. مري ويندين ته ختمي سان به ياد ڪونه ڪندئي. پوءِ او مٺا، اڄ وقت اٿئي، رب کي راضي ڪري وٺ، عمل صالح ڪري وٺ، نيڪي جي رستي تي هل. اٿندي ويهندي چئو الله. مان وري ساڳي قرآن جي آيت ٿو ورجايان، ولمن خاف مقام ربه جنتان. جيڪو ماڻهو الله جي اڳيان بيهڻ واري خوف ۾ ڊنو ته مان رب جي اڳيان پيش ٿي ڪهڙو جواب ڏيندس، ان ماڻهو جي لاءِ جنتون رب تيار ڪري ڇڏيون آهن. سبحان الله. ادا، الله جو خوف رکو، خدا کان ڊڄو، گناهن کان بچو، بيفرمانين کان بچو، سهڻي نبي جي سنت شريعت ۽ دين جي رستي تي هلندي هتي به واهه واهه، هتي به واهه واهه. سبحان الله. پوءِ جيڪي نماز نه پڙهندا آهيو، اڄ عهد ڪيو ته انشاءالله نماز پڙهندا. پڙهندا نماز؟ امڙيون ڀينرون به پڙهنديون، ۽ جيڪي مووي تي ٿا ٻڌن ويٺا اهي به پڙهندا. ها، سڀ نماز پڙهو ۽ گناهن کان بچو، براين کان، بيفرمانين کان بچو، سهڻي نبي جي سنت ۽ شريعت تي عمل ڪيو ته الله به راضي، مديني وارو سائين به. اللهم صل وسلم. سڀني جي حق ۾ دعا، سڀ ڪو پنهنجي مطلب لاءِ آمين چئي. انتظام وارا انتظام سنڀالن. اللهم اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا يا أرحم الراحمين. يا الله، هن ساري جماعت تي راضي ٿي، سڀني جي دلن جون مرادون پوريون فرما، قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا ڏي، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. هن پوري مجمعي تي پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرما. يا الله، حاجي قمردين جي مغفرت فرما. اي منهنجا مولا، جي مرحوم جي ايصال ثواب جي لاءِ هي جلسو رکايو ويو آهي، مولا ان جي مغفرت فرما، ان جا درجات بلند فرما، ان جي پٽ جاويد احمد کي تون اجر عطا فرما، هن خيرات جو ان کي بهتر صلو عطا فرما. اي منهنجا مولا، هن پوري مجمعي تي رحمتون ۽ برڪتون نازل ڪر. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد.